چونکہ مئے کسے انی مئے دومی مراگش کہ شروع بی، آ کسے مطلب مختصر ایں، تو آ اودا کسے مئے ماڈریٹر، مئے کسے پینل ءَ کسے واجہ نادر قدوس صاحب کسے، نادر قدوس صاحب سوال کن اور جست کنتے، و مئے مہمان کہ دا نندوک اسٹیج سرا، آ آئی پسو دینتے۔ بلے ما ایرا مختصر کنیں کہ ما واجہ نادر قدوس صاحب ءَ چہ دستبندی کناں کہ آ ایز اے ماڈریٹر کسے آ وتی ذمہ داری ءَ بہ سنبھالیت۔ واجہ نادر قدوس صاحب۔ منتواراں واجہ اعجاز۔ ما وتی اسٹیج سر نندوکیں مئے خاصیں مہمان و مئے دگہ آؤکیں مہمان ڈاکٹر مالک صاحب، واجہ ظہور بلیدی، میر اصغر رند، واجہ سینیٹر یوسف صاحب کہ مئے سرپرست اعلیٰ ایں، مرچی دیوان سرا ہمائی ذمہ ایں۔ اے یک پینل ڈسکشن ایں، ما ایک کہ بلوچستان ءِ چونائیگا ما سردار اختر جان مینگل ءَ بھی دعوت داتگ ءَ، باضابطہ واجہ لوگ ءَ شتگ اتیں۔ ما کراچی آرگنائزنگ کمیٹی ءِ یک چار رکنی حبیب حسن صاحب سربراہی ءَ سنگت ءَ واجہ معذرت کو، ما مارا گوشتی کہ ما شمئے مجلس ءَ وتی سیکنڈ لیڈرشپ ءَ چہ یکے دیم دیاں۔ واجہ ما گوشتگ کہ مئے مہمان کئے کئے اور اے دیوان ءِ فارمیٹ ہم ما گوشتگ کہ یک ثقافتی دیوان اے، بلوچ کلچرل ایونٹس اے، اودا ثقافتی لہتے مئے سوال جواب ایں، لہتے مشورہ ایں۔ چونکہ ما کراچی ءَ سندھ ءَ مزنیں بلوچے آباد ءَ، من اے چونیں دیوان سرجم ءَ پورے پاکستان نندوکیں درائیں بلوچانی دیوان ایں۔ مرچی ادا نشتگیں، اے مئے ہال ءِ توکا درائیں سندھ ءَ چہ، پورے پاکستان ءَ چہ یا بلوچستان ءَ چہ اتکگیں من درستیں وتی واجہ کہ موجود ایں، من درستانی شکر منت ءَ گراں۔ اور ما وتی لہتے سوال آں، بلے چونکہ ڈاکٹر صاحب ءَ وتی اسپیچ توکا درا چیز کلیئر کتا، لہتے سوال مئے بے مقصد بی او پشت نہ کپتا۔ مئے دل ءَ کہ ڈاکٹر صاحب اے وتی انچو سیاسی اسپیچ بلکیں کاں، تو ما اے لہتے جست پرس کنیں، بلے اے وتی اسپیچ ہمے وڑا کو کہ مئے اے ہمے سوال کہ ما ٹہینتگ اتاں، اے سوال لہتے ایشی اہمیت پشت نہ کپت۔ بلے خیر، دگہ بازیں چیزے کہ ما ڈاکٹر صاحب ءَ را جست کنیں۔ ڈاکٹر صاحب، چونکہ مئے اے اسٹیج سر نندوکیں یا جال ءَ نشتوکیں درائیں سنگتانی سیاسی قبلہ ءِ پیش امام ایں، آ زان کہ مئے دل ءَ چے است، ہمے واسطہ اے درائیں وتی گپ اسٹیج سر ءَ پیسرا گوشتا۔ بلے چونکہ لہتے چیز انگہ بچتا، بلوچ دود ربیدگی حوالہ ءَ، ڈاکٹر صاحب، منی اولی جست گوں تو ایں۔ اولی جست ایش اِنت ڈاکٹر صاحب کہ تو وتی انچو کہ اسپیچ توکا گو کہ سیاست اور دود ربیدگ دو ہواریں چیزاں، ایشاں ہچ وڑا جدا کنگ نہ باں۔ بالکل ما ہم ہمے سرپد ایں، مئے یک جستی ءَ اے درائیں مردم ہمے گپ ءَ، ہمے سوال ءِ پسہ ءَ ایشی وضاحت ءَ لوٹاں کہ اے چہ وڑا دود ربیدگ و سیاست ءَ چہ وڑا جدا نہ انت۔ بلوچ دود ربیدگ و سیاست ءَ چہ وڑا ہمگرنچ انت؟ من ڈاکٹر صاحب ءِ کرا ایشی جواب ءَ لوٹاں۔ سر وضاحت ءَ۔ منی خیال ءَ چونی مردم بزاں کہ ما چونکہ کلچر ءِ کہ تعریف کو، کلچر ءِ توکا بازیں ہمے ما لفظ جکوجوک گوشت، بزاں دگہ بازیں چیز مان انت۔ نوں سیاست پہ عوام ءَ انت۔ او کلچر عوام ءِ زند ءِ درسیں تک و پہناتاں تعین کنت۔ ہچ چیزے چشیں نیست انت کہ آ چہ کلچر ءِ تعریف ءَ در انت۔ او سیاست ءِ بنیادی مقصد انسانی زند ءَ را آسودگی دیگ و آ آسودگی ءِ توکا بنیادی لوٹ و گزر چاہے آ ہرچ پیمیں بہ باں، آ چہ سیاست ءِ چپ و چاگرد ءَ گردی، بلے منی نزیک ءَ کلچر چہ سیاست ءَ سپیریئر تریں چیزے و کلچر، سیاست یک تہرے زند ءِ و کلچر ہزار تہراں زند ءِ کہ مرچی تو اے پینٹنگ ہم کتا، اے ہم کلچر ءَ ڈن نہ ایں، اے شلوار ترا گورا پادا ایں، اے ہم چہ ہمچینا نہ ایں، اے پاگ ایں، باندا من تو پینٹے پادا کناں، ہم تئی کلچر ءِ توکا، پرچا کلچر رسم رواج، رسم عادت ہمائیں کہ یک کارے تو بکنے، بلے یک کارے کہ سجیں قوم کن، پدا چہ عادت ءَ رسمے جوڑ بی۔ تو کلچر، رسم، کلچر ءِ یک بلائیں بہرے و سیاست ایشانی رکینوکے۔ مختصر بیان چیز۔ ڈاکٹر صاحب، دومی سوال سر گوں تو ایشیں، تو سر وتی اسپیچ توکا انچو گوشت کہ دود ربیدگ ءِ پہازگ ءَ ماتیں زبان ءِ ارزشت تو آئی ذکر کو اور تو اے ہم کو کہ شمارا وہدے موقع رستا، شما اسکولاں ماتیں زبان ءِ وانینگ ءَ وتی کرد پیلو کتا۔ ہنی ءَ کجام صورتحال ایں، ایشی ءَ ما ظہور صاحب جست کناں۔ بلے ڈاکٹر صاحب، شمئے پارٹی ءِ منشور ءَ ماتیں زبان ءِ وانینگ ءِ بارہ ءَ شک مان، اگاں ہو، گڑا سر اے شما مطلب چے حد ءَ ایشی سرا عمل کنگ ءَ ئے؟ بزاں شما سر وتی پوسٹر، وتی پارٹی ءِ بینر، پمفلٹ، رپورٹس، چاکنگ، اشاں ما بلوچی ءُ براہوئی ءَ نبشتہ کن ئے؟ شکریہ واجہ۔ من ترا سر یک گپے گوشیں، اے خوش قسمتی یا بدقسمتی، بلوچ ہپت زبان گوشیت۔ بلوچ بلوچی ہم گوشیت، بلوچ سندھی ہم گوشیت، بلوچ سرائیکی ہم گوشیت، بلوچ براہوئی ہم گوشیت، بلوچ فارسی ہم گوشیت، بلوچ عربی ہم گوشیت۔ نوں اے بلوچ ءِ ہپتیں زباناں، بلے آئی ءِ قومی زبان بلوچی انت۔ اے ہپتیں زباناں گوشیت، ما نوں ہما علاقہاں رواں، باسکاں بازیں زباناں آ بائی لنگولز آں۔ نوں ما ترا یک عرضے کہ من سیونٹیز ءَ چہ کوئٹہ آں، پیشا ہرچی کہ مئے جہلاوان و سراوان بوتگ، آ بائی لنگول نہ بوتگ۔ آ صرف براہوئی زانتا، بلے ما سوائے خاران، نوشکی، ماما بن توشب رخشان، آ بائی لنگول بوتگ، بلوچی ہم گوشتا و براہوئی ہم گوشتا۔ بلے اے نہ بوتگ۔ نوں منی خیالا اے علاقہ کے طور کوئٹہ توکا مئے گیشتری سنگت آ بلوچی ہم زاناں و براہوئی ہم زاناں۔ ما مکران ءِ مردمانی واسطہ براہوئی ءِ سکگ سکیں گرانیں کارے بوتا، بلے ما وتی جڈا کنڈا مرچاں نہ کناں، ہر جاگہ گپے بی۔ نوں مئے زبان ہما جاگہ ما اے زاناں کہ بائی لنگول آں، گڑا اودا کسے ما چاراں کہ ڈومینیٹڈ چی، ما ہمائی ءَ گپ جناں۔ مطلب خضدار ءَ ما ضرور براہوئی ءَ گپ جناں۔ سوراب ءَ ما رواں، ما براہوئی ءَ گپ جناں، بلے پنجگور ءَ کیچ ءَ کہ ما رواں، اودا ما بلوچی ءَ گپ جناں۔ و من ترا یک عرضے کئیں کہ مئے لیڈرشپ ءَ میر صاحب ءِ بارہ ءَ مشہور ایں کہ میر غوث بخش بزنجو ءَ آ پشتو کہ کتا، انچیں خوبصورتیں پشتو کتا۔ پرچہ مئے تحریک چہ شروع ءَ قوم، بیسیکلی بلوچ تحریک ہیومنسٹ تحریکے بوتا۔ آ لیفٹ اورینٹڈ تحریکے بوتا، آئی ءَ را زبانانی گوما محبت بوتا، چاہے آ ہر زبانے بوتا، ہر کسا ہر زبانے گوشتا، بچے تو گل خان ءَ بزور، گل خان ءَ آئی ءِ مدر ٹنگ کسے آ براہوئی ہے، لیکن آنچیں خوبصورتیں کسے آئی ءِ ٹوٹل 99% شاعر و ادیب نشتگ، 99% آئی ءِ شاعری بلوچی آئی۔ تو ما سمجھیں کہ ما درساں مئے نیشنل پارٹی ءِ توکا ما یک چینے ہم ضروری کتا و بی ایس او ءِ توکا کہ ما بلوچی یا براہوئی ءِ نبشتہ ہم ما الم کتا کہ اگاں ما چمے سنگتاں اگاں یکے بلوچی یا براہوئی ءِ لکھگ مزاں، بزاں مئے نزیکا آئی ءِ نام نمبر روچ پہ روچ کمتر ہوگا۔ من چونا کسے اے چی بوتا کہ نادر قدوس صاحب کسے وتی سوالا رکھا و ہمیں درگتا کہ اگا نادر قدوس صاحب جستے کو کہ شما وتی پارٹی ءِ منشور و آئین ءِ توکا بلوچی زبان ءَ را وانینگ ءِ واستہ یک انچیں شکے مان کتا یا نہ؟ ما شکے مان بوتیں۔ مئے دماغ ءَ را کہ ما ہر بلوچی وانینگ شروع کو۔ چہ ضرور چہ دگہ واجہ جان محمد ءَ، کامریڈ ایوب ءِ ٹیم ءَ ایشاں بلاہیں شکے مان کتا کہ ما ایشانی خدمت ءَ کناں۔ مئے آئین ءِ توکا واجہ الیکشن مینیفیسٹو ءِ توکا واضح مست کتگ کہ اے دوئیں واجہاں جوڑ کتگ۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، دگہ یک جستے کہ مئے بلوچی زبان نوشتہ ءِ راہبند جیڑہ ءِ آماچ انت۔ کسے گوشیت کہ سید ہاشمی ءِ راہبند جوان انت، کسے دگہ راہبند ءَ مطلب شرتر گوشی، بلے تپاکے نوشتہ ءِ راہبند ءِ سر انگہ جوڑ نہ بیتا۔ اے بارت ءَ شما حکومت ءَ کہ شما جہد کتا تو میان استمانی کانفرنس لوٹائیں، یکجا بنندیں، یک سیاہگی چیرا بنندیں، یک اسکرپٹ جوڑ بکنیں، تو اے بارہ جیڑتا کہ ما یک بلوچی زبان ءَ یک راہبندے بدی، اے کوشش شما کتا سر؟ چیئرمین صاحب، بدقسمتی ایشی کہ بلوچ گوشی من نہ کشتا الہار نہ نا۔ اولی رندا شتریں کسے کار نیشنل عوامی پارٹی ءَ شروع کو۔ گوں آہگا ایشاں گو کہ بیائے گل خان نصیر ءَ سے روچی کانفرنس جوڑ کت، لوٹائیں کہ بیائے زبان ءِ راہ و راہبنداں گشینن۔ گل خان ءِ وتی رائے ہمیشہ کہ باید ہمیشہ کہ تنگری بلوچی ءَ انچو بلائیں کار نہ بوتا، ما رومنا بزوراں۔ اچھا، اے وقتی مئے سے لہجہ، منی نزیکا زانتکار نندوکاں، مطلب مارا گٹا مگراں۔ مئے کرا مشرقی بلوچی ہم استیں، مغربی ہم استیں اور رخشانی ہم استیں۔ بلے گل خان ءِ کوشش ہمیشہ کہ ما کہ رومن کناں، گڑا درست کسے ہمسنگ ہو باں۔ بلے اے ہم سیاست ءِ کسے ارجان بوت۔ ہرچی کہ نیپ ءَ اختلاف داروکیں مردم اتاں، آہاں سیاست شروع کو، آہانی کرا وانندہ مردم باز ءَ، من نام نہ گروں کہ درست کسے بے واجہ ہاں، آہاں سیاست کو اور نتیجہ بو آ چیز ءَ را آ پیما دیما برگ نہ بو۔ منی وزر چیئرمین صاحب، من ساری لفظ اشکو کہ نیم شلونکی گورنمنٹ یا۔ من وہ 1.5 سال ءَ من نظام کون کارا بکی۔ یکے زہر بو من دومی وش کو، دومی زہر بو من سیمی ءَ را وش کو۔ تو اگاں فل فلیجنگ گورنمنٹ برسی، بلکہ ادا بلوچی اکیڈمی ءِ سنگت نشتگاں، ادا کراچی ءِ زانتکاریں سنگت نشتگاں، اے باید اگر رومن ءَ سوئچ کت کو نہ کناں، ما یک ٹائم یا باقاعدہ آئی ءِ کورس گیشینتگاں تا نواب صاحب ءِ وقت ءَ نواب اکبر خان شہید ءَ ہم ما 88 ءَ ہم یک چیزے کتگ ءَ فیصلہ کتگ کہ بلوچی وانیناں، مئے ما کہ شتاں پدا ہلاس بوت۔ بلے من سرپدیں کہ اے مئے زانتکاریں مردمانی گچینیں کہ گورنمنٹ ءِ سپورٹ ءَ گوں آ انو ما منی جند ہم کنفیوز ایں۔ آ گوشی جڑ بگا بیتاں۔ نو مئے مردم و آ جڑا نہ زان، آ و دگہ چیز جمر، جمر بستگیں جمر واپس شتاں۔ یا ما آ گاپ گوشاں، ما گئے گوشاں۔ نو مئے گورا مثل بازیں انچیں مسئلہ ہستاں کہ من تشریح کت کو نہ گئی، بلکہ ما نہ آگے۔ لیکن منی جندے را ہم وانگا بازیں مشرقی بلوچی گا منا تکلیف بی کہ ما فریکوینٹلی بلوچی وانگا ہوں۔ من وانندہ ممتاز زیان، واجہ ڈاکٹر زیان، بلکہ تکلیف نہ بیت، بلے مئے گورا چو اے جنجال ہستیں، باید اے جنجال چو لکھ وڑ، اچھا، ظہور شاہی وڑ بی بی، آ و پدا گڑا دگہ جنجالی۔ یا بلے اے بی بی ایسٹرن ویسٹرن آئی رخشانی چے کامن فارم کہتے ہیں۔ اور مئے زیادہ تریں مردم، ما برل منی جند ہم لکھتگ ءَ برے برے واجہ ممتاز ءَ دنی تو بیچارے نے راستیں دروگ انت تو آ چون لکھا، ہوا چون لکھا، اے مسئلہ است مجھے۔ منتوار آں ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، مئے دعا ہے کہ بلوچستان ءِ درستیں وزیر اعلیٰ چو تئی وڑا نیم شلونگ بلے زمین ءِ سرا ظاہریں وزیر اعلیٰ بباں۔ تو زمین ءِ سرا ظاہر ہے، تو ترا ظاہر کتا۔ و ما ترا چہ امید ہمیش داریں کہ تو چما چہ درتکگے۔ تو مئے سپاں چہ درتکگیں مردمے ئے، ترا اگر نیم شلونگے رستہ یا نیم بارے رستہ، بلے تئی نیمیں بار ظاہر اں۔ و ظہور صاحب، منی جست نی گوں تو ایں، تو ہم ہمے میدان ءِ سپاہی ئے، تو ہمے سرکل ءِ مردم ئے، ترا چہ بھی ما ہمے امید داریں۔ تو صاحب، بلوچستان حکومت ءَ انچو کہ بلوچی، براہوئی، پشتو ءَ ابید سندھی وانینگ ہم بندات کتا۔ سندھی زبان، اودا ہمدا مئے ماتیں زبان گڑا وانگ بی، شریں، سندھی مارا دوست ایں، بلے شما ایز اے یک سیاسی لیڈرے، بلوچ سیاسی رہنمائے، چونکہ سندھ ءَ یک مزنیں تعدادے ءَ بلوچ آباد اَنت، کراچی ءَ، اندرون سندھ ءَ، شما ہمے کوشش، ہمے دستبندی گوں سندھ گورنمنٹ ءَ کتا کہ آیا مارا تو وتی ماتیں زبان سندھی مارا ہم دوست ایں، تئی ماتیں زبان ایں، ہر کسی ماتیں زبان ءَ احترام کنیں، بلے چونکہ سندھ ءَ مزنیں تعدادے ءَ بلوچ آباد اَنت، سندھ گورنمنٹ ءَ شما ہمے درخواست ءُ ریکویسٹ کتگ کہ آ وتی اسکول ءَ ہم ماتیں زبان ءَ، تاکہ مئے گونڈو ادا وتی ماتیں زبان ءَ ونت بکناں، ہما مردم کہ ما کراچی ءُ سندھ ءَ آباد ایں۔ اسپیکر۔ شما واجہ باز شریں جوانیں گامگیجے زرتگ پہ بلوچی زبان و کلچر ءِ حوالہ ءَ۔ و منی خیال ہمیش کہ شاید پیسرا ہم بازیں چیز بوتا، بلے چونکہ مئے وہد ءَ ما انوں گندگانی و اولی سرا آتکگیں شمئے دیوان ءَ۔ تو اے باز بہترین، چو ڈاکٹر صاحب ءَ گوشت کہ آئی بازیں جہدے کتگ زبان ءِ وانینگ ءَ اسکولانی تہا۔ جنجال ہم باز استاں کہ تئی آبادی و مکس بوتا، مئے ہرچی کہ اودے ایتھنک گروپس آں، بازیں جاگہ یک جاگہ آں۔ بلے پدا ہم یک شریں جستیں گامگیجے ڈاکٹر صاحب ءَ زرتگ و ضروری انت کہ ہر یک چکے جستیں آ وتی ماتی زبان ءَ بہتر سرپد بیت چہ دگہ ڈنی زبانی ءَ، آرا زبان ءِ سکگ ءِ واستہ ہم بازیں ٹائم لگی۔ بچار، سندھ گورنمنٹ ءِ خیر وتی زبان ءِ سرا، سندھی ءِ سرا باز سیریس انت۔ و چد و پیش ہم ہچ حکومتاں اے وڑیں گامگیج نہ زرتہ، قومپرست حکومت بوتگاں یا آدگہ سیاسی پارٹیانی حکومت بوتگاں، بلے چونکہ بلائیں بہرے بلوچستان، بلوچانی سندھ ءِ توکا نشتگ و پیپلز پارٹی ءَ سپورٹ ہم کنگا انت۔ و ضرور مئے گورنمنٹ ہم بایدیں آرا کوشش کنیں کہ گپ کنیں و آدگہ پولیٹیکل پارٹی ہم یک جستے پریشرے ڈیولپ بکنن سندھ ءِ سرا کہ سندھ جستے وتی سلیبس ءِ توکا بلوچی ءَ را جستے کسانیں بہرے بدنت۔ تو اے الما سر کوشش کنیں۔ ڈاکٹر صاحب، مہرگڑھ سیولائزیشن کہ آئی بارہ گوشن کہ آ کساس 8000، 8500 سال کوہنیں تہذیبے۔ ایشی میان استمانی پجار پہ شما، شما حکومت ءَ، آرکیالوجی ڈپارٹمنٹ ءَ یا میان استمانی ادارہ یا قومی ادارہ چے، چے کارے کتا؟ اگاں ناں گڑا پرچا؟ آیا شما نزدیک ءَ اے خاصیں بستار نہ داریت یا شما دلگوش اے نیمگا گور نہ بیت؟ شریں گامگیجے زرتگ۔ انچو کہ ما ترا پیسرا گوشت کہ کلچر ڈپارٹمنٹ ءِ جو انیشیٹو بوتگ انت، آئی جستے گامگیج بوتگ انت، آ سک محدود بوتگ انت، چیا کہ آہانی کرا نہ چوشیں وسائل بوتگ۔ انچو کہ ما ترا ساریا بیان کو کہ ما کہ اتکگیں بجٹ کہ مارا بنانے ءِ موقع رستگ، تو ما آئی فنڈانا 5 کروڑ ءَ 50 کروڑ تقریباً سر کتگ۔ آئی توکا بازیں انچیں آرگنائزیشن بوتگ انت، آہاں ہم زر داتگ۔ اور ما یک نامے بیار کو گوادر یک RCDC یک شریں آرگنائزیشنے، آرا ہم ما 10 لکھ روپے ریگولر گرانٹ داتا اور متواتر رسی، آ ہم ہمیں جستے کارا کنگا ہیں۔ ایشی علاوہ آرکیالوجی ءَ ما جستے یک اسکیمے آورتگ کہ ہرچی کہ مئے بلوچستان ءِ آرکیالوجیکل سائٹس آں، آئی توکا مہرگڑھ بہ بی شر یا میری کلات بہ بی شر یا ژوب فورٹ بہ بی شر یا خاران کلات بہ بی شر، آہاں ما وتی اصل حالت ءَ جستے کنزرو کنگا ایں۔ او اولی رندا گورنمنٹ آف بلوچستان ءَ آرکیالوجسٹانی واسطہ باقاعدہ پوسٹ کریٹ کتگ، ویکینسی کریٹ کتگ، کوئی 32 ویکینسی آرکیالوجسٹ واسطہ ما کریٹ کتگ۔ اور ما اے رندی کہ ما وتی بجٹ سازی ءَ کہ روگا ایں، مئے کوشش ہمے بی کہ ما ایشرا روایتی طریقہ مکنیں، ما باقاعدہ یک کنسلٹیٹو پروسیس ءِ تہا ببریں اور ما درسیں اسٹیک ہولڈراں کجام بھی حوالہ بوت کن، گناہ ما پیسرا یک سیمینار ارینج بکنیں، گناہ ما نند و نیاد بکنیں و ہرچی کہ اے وڑیں نیگلیکٹڈ یا جستے سیکٹرز بوتگاں، شعبہ بوتگاں، آہاں ما دیما بیاریں و ایشی ءَ ما انشاءاللہ کنیں۔ کوئسچن ہے، سوال ہے کہ چونکہ ما اے مروچی مراگش ہیں، آ کہ استیں مطلب سیاست دانانی کرد، سیاست کن بلوچ، اور بلوچ سیاست دان کہ اقتدار توکا بیتے، حکومت وسواب کہ آئینی کرا بیتے، تو انچو کہ ما گندیں کہ ادا سندھ ءَ آ کہ استیں شناختی کارڈ کہ نادرا چہ ایشو بی، تو ادا کہ استیں آ سندھی ءِ توکا آئی ءِ تمامیں نام اور ایڈریس و چیز لکھتگا۔ آیا شما بلوچستان ءَ، بلوچستان حکومت ءَ اے کوشست و جہد کتا گوں نادرا ءَ کہ ہمے وڑا کہ دگہ جاگہ، دگہ صوبہ ءَ کہ آیانی مادری زبان ءِ توکا آیانی کسے ایڈریس و نام و چیز لکھگ بیگ ءَ، تو آودا بلوچستان ءَ ہم کسے ہمے پریکٹس یا ہمے وڑا کسے بلیت؟ بچار واجہ، سندھ ءَ پیپلز پارٹی ءَ وتی زبان ءِ، وتی جستیں رسم الخط ءِ سرا مزنیں جہدے کتا کہ آئی مرچی جستیں رسم ءَ رسگ ءَ۔ ما چونکہ اے گپا نہ گوشیں، بلے مئے ہرچی کہ گوستگیں پولیٹیکل پارٹی بوتگاں، چونکہ ڈاکٹر صاحب بوتا، اختر مینگل صاحب ءِ پارٹی بوتا یا نیپ بوتا، آہانی ہوں کسانیں یا مزنیں گوشت کنے کنٹریبیوشن بوتا۔ او آہانی کنٹریبیوشن ءِ وجہ ءَ چہ مرچی ما جست کمو چو زبان ءِ حوالہ ءَ بہتر بوتگا۔ اے وتی بازیں جستیں شریں گپے، بلے چونکہ بلوچستان ءِ جو آبادی ءِ کمپوزیشن ہے کہ آئی توکا تئی 40% پختون انت، پدا ہزارہ ہم است انت، و انچو کہ ڈاکٹر صاحب شریں وڑیا واضح کو کہ بلوچ ءِ ہفت زبان انت۔ تو اے کمپلیکیشن است انت، بلے ایشی سرا گپ بوت کن، ایشی سرا دوستیں ہبر حال بوت کن، ناممکن نہ، بلے ایشی جنجال باز انت۔ و من چونکہ یک بلوچی یک شریں دیوانے، منی جندے وتی ذاتی رائے ہمیشی کہ اے فی الحال ممکن نہ، بلے جہدے بوت کن۔ ظہور جان، یک آخری تجویز اتکا مئے سنگتانی نیمگا چہ، بلوچستان گورنمنٹ ءِ تو چونکہ نمائندہ ئے، کوسٹل ہائی وے سرا بلوچانی یک تاریخی قبرستانے موجود انت کہ آئی ءَ محمد بن قاسم ءِ سپاہیگانی قبر ءِ نام دیگ بیتگ۔ چونکہ آ تاریخی حوالہ ءَ بلوچانی قبر انت، انچو کہ مئے سنگتانی نیمگ ءَ چہ کوشچن ءَ یک تجویز ہے۔ پھر محمد بن قاسم ءِ سپاہیانی قبر ءَ لہتے گوشی مئے کوسٹل ہائی وے سرا ہنگول علاقہ ءَ۔ آئی ءَ را آ گوشاں کہ اے بلوچانی کلمتیانی قبر انت۔ مئے سنگت گوشگ ءَ تو مئے سر گوں شما دستبندی کہ ایشی ءَ کریکٹ بکن، ایشی نام ءَ کریکٹ بکن۔ پرچا کہ اے اگاں مئے سپاہیگاں کلمتیاں، گڑا ایشی ءَ دگہ کسے، دگہ نیمگے محمد بن قاسم ءِ نیمگ ءَ مہ برے۔ ایشی ءَ کوشش بکن کہ بلوچستان ءِ قبر ڈکلیئر بکن۔ منی خیال ءَ ما اے محمد بن قاسم کہ استی، اے انویڈر بوتگا۔ اے غازی، اے مغل، اے غوری، اے کہ مئے مرچی آئیڈیل، اے مئے تباہ کنوک بوتگا۔ اے بدقسمتی ہے۔ اے بدقسمتی اے ملک ءِ کہ ہما کہ ویلن آں ہیرو آں، ہما کہ ہیرو آں ویلن آں۔ نوں اے ملک ءَ کئے شر روکاں؟ بچار کلمت، کلمت ءَ آ بلوچے گیں، آ کسے عملی ایں۔ عملی یک بلاہیں شعرے ادا نگوشندے کہ وقتی عمل ءَ را گپتے گوشی بیا، بیا فرنگی ہو، بیا فرنگی سانگے بکن، جن فرنگانی عمل ءَ پسند نہ بنت، دراجیں شعرے۔ تو اودا محمد قاسمی قبر ہچ نہیں، ہر کس گوشی دروگے۔ اے ہرچی ہست بلوچ ءِ آثار۔ منتوار۔ یک آخری سوالے، ڈاکٹر صاحب ترا اور ظہور تو خیر، اے اشی جواب وتی اسپیچ توکا بھی دا کہ مرچی ما شما اے پرمڑائیں مراگش ءَ کنگا ایں، نشتگیں آرٹس کونسل ءَ دود ربیدگی مراگشانی ہنکین مرکز ایں۔ اے وڑیں مراگشانی بلوچستان ءِ ہر ڈسٹرکٹ ءَ ہر تحصیل ءَ ضرورت ءَ۔ انچو ڈاکٹر صاحب ءَ گوشتگ کہ تربت ءَ ڈاکٹر مالک ءَ جوڑ کتگ ءُ آئی ءِ دگہ باقی پوسٹ بچتگ اَنت۔ ظہور صاحب، بلوچستان ءِ ایندگہ ہنداں، خضدار ایں یا آواران ایں یا پنجگور ایں یا ایندگہ بلوچستان ءِ ہند دمگ بہ باں، چوشیں جاگہانی ضرورت اَنت کہ آ بلوچانی زبانی، دود ربیدگی، تاریخ ءِ بارو ءَ مراگش بہ باں، زالبولانی مسئلہ ءِ سرا حال احوال بہ باں یا چوشیں گند ءُ نند، اے وڑیں جاگہانی ضروری اِنت۔ مئے ادارہ چہ تئی ذریعہ بلوچستان گورنمنٹ چہ اپیل کن، درخواست کن کہ شما اے نیمگ ءَ توجہ بدیئے۔ منتوار، شما درستانی منتوار آں۔ گوں ہمے جواب ءَ گوں ڈاکٹر مالک ءِ، واجہ ظہور بلیدئی صاحب ءِ، واجہ اصغر رند ءِ، درستانی منتوار آں۔ واجہ داؤد کلمتی ءِ جواب ءَ زیرے سر۔ سر، جواب دیئے۔ واجہ تو انچو پیسر عرض کو کہ ما اشی فنڈ بڑھائینتگ اَنت۔ 10 کروڑ روپی ما ایر کتا صرف ہمے گپ، کار ءِ واسطہ کہ اودا بلوچستان ءِ ہرچ حد ءُ دمگ ءَ کلچر ایونٹس بنت اَنت۔ آئی توکا اے پابندی نے کہ کجام ترتیب، کجام طریقہ با، بلے یک جنجال خیر است اَنت کہ بیوروکریٹک جنجال بوت کناں، دگہ بازیں جستیں، بازیں مخلوق ءِ ویژن ہم جستیں وڑا کلیئر بوت نہ کن۔ بلے ایشی واسطہ جستے ما کوشش کنگا، منی خیالا، شاید وتی ای کہ زر ءِ وتی آخری مراحل اَنت، و ایشی سرا جستے کار پدا شروع بیت اَنت۔ و مئے کوشش ہمیش کہ ہمے زر کہ ما انو کہ داتگ اَنت، ایشانا ما پدا مزید بود دینا۔ و ایشانا ما جستے یک شریں وڑیا و شریں ترتیبیا گوں شریں و اوریجنل، ہرچی کہ آرگنائزیشنز اَنت، انسٹیٹیوٹ کہ مخلوق ءَ جوڑ کتگ اَنت، ہمان توسط بکنیں۔ بچار، چونائی ءَ اگاں ترا کارے کنگی بی تو حکومت کہ آ وتی معاملات آؤٹ سورس نہ کن یا ڈنی مخلوق ءَ، ڈنی جستے تئی پرائیویٹ آرگنائزیشن ءَ، آہاں اگاں انوالو نہ کن تو آ کار جستے شریں وڑے سر انجام نہ بی۔ تو مئے کوشش ہمیش اِنت، و ہرچی کہ مئے بیوروکریٹک ہرڈلز اَنت، آہاں ما کوشش کنیں کہ میٹیگیٹ بکنیں، ختم بکنیں۔ منتوار آں ڈاکٹر صاحب، ڈاکٹر مالک صاحب، واجہ ظہور بلیدئی صاحب، میر اصغر رند صاحب، داؤد کلمتی صاحب، و دیوان توکا اتکگیں مئے واجہ پیدا دشتی، واجہ جان بلیدئی صاحب، و مئے حامد صاحب، ڈاکٹر حامد صاحب، واجہ گلزار گچکی، واجہ اسحاق خاموش، چیئرمین علیم، و درستیں مئے کراچی ءِ، بلوچستان ءِ اور مئے ملک ءِ کنڈ کنڈاں چہ اتکگیں مئے سنگت برات واجہاں، درستاں گوں شمئے مئے درستانی لک منت۔ اور دگہ یک اعلانے، بلوچی میوزک پروموٹر سوٹا ٹائم نہیں سر۔ دگہ ٹائم ہو جا، دگہ ٹائم سوال ہے۔ دگہ یک اعلانے، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ چیردستی ءَ ما مئی ماہ ءَ کوئٹہ ءَ ناکو فیض محمد بلوچ ءِ یاد ءَ یک زیمری کانفرنسے کنگ بیگ ءَ ایں۔ و مارا امیت ایں کہ بلوچستان گورنمنٹ ہم مارا کمک کن، ڈاکٹر مالک صاحب ہم مارا کمک کن، و مئے مراگش ءَ کامیاب کن۔ جو ما اتکگیں مرچی، ما شمارا توقع داریں۔ منتوار آں شما درستانی و درائیں لیڈرشپ ءِ واجہ منتوار آں، لک منت شما درستانی۔